نطانيكو كم زد جبرك قالنستيت أتشرب متعطاريت كلبي الصغي ندعي مو بقى ما هتنقص بقص لفجأة قبل نات كنا دقني عليتكم بملقي أي تولدي أي تفري تفري وزات أو قالت وزا شرموطة حرروا قاعد بالبقى لو معرة بالكسر لو معرة هذا ناس دين حكومة نطانيكو دين حكومة نطانيكو دين حكومة تحت عملة ويتكال مركن كرت دبلن وقت أنا يتاني قطري تصويت غادي تحل المعارض أي نبي سماج حق أني فقري أمدات أني قطري أدخلها بزل لنا جزي ولا خفت زنبرنا يقدم دق أنستي تنحسخت فلحت مالتي زود تبعتي زخنا نجر اندحر كوينو بفقرة فوتو أن بركن وتبعتي اندحر قوديلو اندحر حميم اندحر تسميمو بقى نعاريت زرسناي غير كنت قويا دق أنستي بزحتي أنت نايزي أمو فقر حقنيا فقر يلن انتي فقر نايزي كابزيو بقى مهار دل فقري كابطاني كون سبيتو اب حمامو بطعيو خلكو ጭንቀት ገብረላን يركاي درافاي ስለዝኾነ مسحده ግን ያባ حقنيا فقري خم اب ግዜ ሽጉሩ ጠጠው ኢላ مسو በቃ ስጋብ حج فوتብል حج ነዝጣኒ ኮን ሰብኩም ገብሪ ንخل نحنا انكو عذكر كن تمعاره كو عذكر كن بته حر الى بقى حر نطاني كدم صخم ودحنا ثانك يو يقنلنا ندينا نبلكم مالت ابز عالم كحجز زغبو كلتا غزي ترايب كما يزبل اوريجينال درفو زيد قم درافاي انا كو خسرنا بونت حجي خامونت ميكروفون ما حسينو قال ملك اكندن لعل دغيس نتحتي انا الله قرب هنا قلت ليلان كودينا نلو خاص امنا يتحزرنا وا خسر بنا احنا سلام يا Child, you look like Freddy Krueger. So I'm trying to figure out what you shocked for. And you look like Freddy Krueger on Elm Street. Boy, your face, boy, you fine-faced vampire in Brooklyn. Boy, you look like a vampire and the sun came out and fried your face. You fucking good, baby, you like you fell face first in the air bed. You motherfucker. You got calopecia on your face, bitch. Don't you ever look at me like you just saw a motherfucker. And you up there looking like somebody built your face back. Boy, your face like you was in vinegar too long. Boy, your face peeling and peeling like you can see your face. Boy, your face look like it been laying in vinegar too long. You don't got my mother's bell. And you can name them out. You can't do me. Boy, you is nice. You are ugly. Baby, you is ugly as good. You ugly as good. What's up? Ugly. See the don't call out. You fuck good, yeah? You pussy motherfucker. Ugh, I can't even. You so ugly. I can't even fuck. You fuck. I pay you fuck up, man. What the fuck, man? Put short mouth out the gate. Problem inside the America. أو بفدي معقرو. تي حاجم قدي فوسور تحكمتي. بس قلب لنا أعتقد إيش قلب نفسي. ودو مجمع. ودو زافر كسر. ودو شور مطع. بمعقر بحرقول بس حرقول زجبر. تفوني أبناني أبشتو ناسكي هي بابا مناتي نقل ترحدي أبزلي هي بابا تلا أولع مستاي محل استيكات فلت يتسلح سلح كوسينا بابا تدلس بابا تلفوكو نتيازليو سمعك يدركي قبل غزابياس بابا قبل علي أو السويلة أو مبالي مدرس فلانا كوي بابا أترمي لدلس مع التسميع العو لولمي واي تدلس ولا كالكو أنا قوي رزونا تايجركم سوبي أي ما عارف هذا لنا بقشي أرتيكا أو أبي إنجلندي هذا هو تاتا ما سمعت هذا تاتا أغاننتي كتامو أغاننتي يا ناي جفت تساقميو أغاتي مودلو أبقشي أبا إنجلندي دلو أتا تنعد تاتا
اب انجلاند دلو اب انجلاند ناي جيفت تصقمي زي صلاي سنات حجومني طاطا عودين إذا ما عودين يا أنا تقدر نجاهم دكيري نجاهم حلون تبقي فترات أتم بقى سافرت تقبر كلها سافرت تقبر نجاهم كلها إني بتعرف أنا حبة نجاهم أنا نجاهم أنا شجرا نجاهم حقوزي كلها سافرت تقبر نجاهم أتني نرتبها بقى جيب فترات مال حقوزي نجاهم هوي هذا جوات حوالي تاخذ كل كذا جوات ولا نحي كل كذا وحتى بالجوات حد اللي قبرتي كل كذا معهم متواعد اللون ورد من اللي تحكم شقير كن حق زكاينا تاتا زول على تحسيد انا حق تحسيد له كن حق زكاينا تاتا كن حق زكاينا ماني انا بشرى انا حنت حتى ما حتى كداني حقي نسخ مس قلت حضر قال ملس بقى نسخ كداني أنا صغيرة كوي سي جمرك بشر إحنا مغانا خلكا وكرني ذكريكي وكرني ما سمعني ليه كاتي قنيسي ليه كاتي قنيسي باني تاني عرف عبا حتى خبر قدام وعندك كاتب تلقى بقى مو نشتي حاخذ بقى مو صغاسي يا غادي بعد باش عادي كاتب تلقسي ندوم سدل وكل ما لو ودي لو لك ولد الخي قال عرفت عويه على بشعي عبا حتى خبر قدام في سرعات قبر نتاني قصي وي تكال مرقم أنا أملاخ sometimes سبوا خلوا قايا قينا مسها ولا أملا نحن بس نزبط رايقنا نقايا ولا بس أملاك نقايا قنا تدلي خبرة صنة تدلي خدليتنا قبر